بعل عرب السقلت قويتا إيس كريستوس أب بيت كريستيان مهيدر سبهات قدست قدسان بأتا ماريام مقالة هيمانتاو سرعتو حليو تخبيروم لو ما عنت علت عرب السقلتيو يس كريستوس استسقل له مكرا قفعي ما انت فطرات يلو ذهب له مخانو دمايو مهرات نجر ملكوت زغلصو عرب السقلت يس كريستوس ندق سبات رهرهنوتو زرعيلون عالم زدحنلون علت مخانو اما حدار بيت كريستيان ما يدرس سبحات قدس قدسان باتا مريم مقاله مغابي سبحات غيرا ورق تسفاي غبر يسوس يغلصو ويتانا مدحنينا يسوع كريستوس من انت فقر سبيلو من انت هيوت سبيلو سب كدحن منتان بزلم ما عنت علت نجير كازي ودا زرزير كازي ودا ناي فقر واغا زخفللو مانتي دق سبات كلهم انت دق ادم كله نفسن ما تحليفو زهابلو معلتيو يس كريستوس بزعلت واغا زخفله فطراتو كدحني زبلو مغابي سبحات غيرا ورق تسفاي دق سبات كابزنم مهارو دما فقري رهرهن فتوتن سلازخونم نزي مسعلتاو تغباراتنا تاساسيرنا ننبعلنا كنتحغاغز يغبا إلوم مانتا نعيو نموت هيو تحليفيو مالت سلازي مانت خالي وغنكا مانت حوكا مانت حزبخا مستقالنا مطنون محغاز مردعي سلازي خنحغزوم يغبانا نصا وصون كنصلي لهم يغبانا نافت نصا زوص እግዚአብሔር ማለት ይሞ እግዚአብሔር አምላክ ናውዝ በዓል ዚው ጽሕና ክብንተለና ነጻነት እናተሰምዕና ነጻነት ንዘይወጽ ወገናት ደሞ ነጻ ዝወጽ ለመገድ እንዳፈጠርና ኸውን ነው ወይ አበ ማይደረ ስብሐት ቤተክርስቲያን ቅድስተ ቅዱሳን ባታ ማርያም መቀለ ጸሎትን ስግደትን ከካይዱ ዝረኸብናዮ ምእመናን ኢየሱስ ክርስቶስ አበ ሰሙን ሕማማት ዕለት ዓርቢ ከቢድ መንከራን ግፍዕን ተቀቢሉ መድኃኒት ዓለም ምዃኑ ዝመስከረላ ዕለት ስለዝኾነት ኣብዚ እዋን አበ ዓድና ዘሎ ድርብራብ ጸገም ክፍታሕ ካብ ክርስቶስ ተማሂርና ዝተጸገሙ ክንሕግዝ ይግባ ኢሎም ሕማማት መስቀሉ ብዘርአናዮ ቁጽሪ በሰውዕልና ቁጽሪ ናትና ካብ መከራ ሙጻእ ይድሕነና እዚኣ ማለት لكل جزء أو زيت راح يوصل يهون أو كل جزء تحسسوانا كن كافل كن خلنا نحن تخافي الشيخ مسي قليل يسخون سلازي بتوقت كن رد أكل خلنا لما تعي حدر النولو زخال لي أو تقانا زل هو قويتنا يسوع كريستوس نعنا خبر دمو خفيليو تساقيو نحن دما ناتو أثر تختلنا نتوم تفناقل زل يكون كل صقمات بزلنا عقمي تحاجزنا خنوعل علنا تزلوا نتزيولك هي كم زلوا يون إسرائيليين زهر أملاك هم حق زهوام نحنا وناس جزيزي زحات وجناتنا كازفوت وعدنا بوتات فناقيلهم أبزي أبحمع بوتا يركونا نعاتهم بمحلاي صبونا جر كازلنا خافيلنا بمها نايونجيل ህግ ፈጸምተውን ከውን ይግባ አብቲ አበ ቤተ ክርስቲያን ማይደረ ስብሐት ቅድስተ ቅዱሳን ባታ ማርያም መቀለስ ተኻየደ ጾም ጸሎትን ስግዳንን ዓርብ ስቅለት ንሊቃነ ጳጳሳት መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ሐዊሱም አገልገልቲ ቤተ ክርስቲያን ካህናትን ምእመናንን ተሳቲፎም እዮም